مستری صاحب۔ ہاں یار اسمیل شاہ۔ جݙݨ دا 2024 لڳے۔ ہاں۔ ماشاءاللہ اڄ دھپ کوئی کمال لڳدی پئی ہے۔ شکر تے الحمدللہ پڑھ وے منحوسا۔ او میں حیران ہاں بھئی اینجھے منہ اچوں اینجھی چنڳی ڳالھ میں کیویں سݨدا پیاں۔ اے سورج دی مہربانی ہے۔ اگر اینجھی ڳالھ تیݙے منہ اچ کݙݨ آئی ہے؟ خدا دا بندہ، شکر ادا کرو اللہ دے در تے کہ ہوں ساکوں کینجھاں کینجھاں نعمتیں توں نوازے۔ ہݨ ݙیکھ ماشاءاللہ سورج کوں ݙیکھ۔ ابر کی زد میں اب تارا نہیں دیکھا جاتا، حال یہ ہم سے تمہارا دوبارہ نہیں دیکھا جاتا۔ تیرے چہرے کی چمک تھی کہ مڑ کر دیکھا، ورنہ سورج تو دوبارہ نہیں دیکھا جاتا۔ کمال ہے۔ اللہ دا بندہ۔ ویسے اڄ کل جیڑھا نا مستری صاحب، انسان دی کوئی ویلیو ہی کائنی رہ ڳئی، جݙݨ دا اے سوشل میڈیا آئی ہے نا۔ انسان اپݨی اپݨی ایندے وچ گم ہے، نہ رشتے داری دا پتہ ہے، نہ کہیں دے ݙکھ سکھ، ہمسائے، خون، رشتے، بھیݨ بھرا، سب اپݨی اپݨی مطلب گم ہن، موبائل چا تے سوڑیاں چ وڑ ویندن۔ چائنا دا مال بݨ ڳئے بندہ ہݨ۔ خدا دا بندہ، انسان the value ہوندی زندگی دے وچ ترے دفعہ ہوندی ہے۔ او کیڑھیاں؟ جݙݨ او ڄمدے، ہوندی ویلیو ہوندی ہے۔ جیڑھے ویلے اوندی شادی تھیندی ہے، اوندی ویلیو ہوندی ہے۔ تے جیڑھے ویلے دفنیندوں، مرحوم دا منہ تاں ݙکھاؤسی آخری دفعہ، اوندی اوں ویلے ویلیو ہوندی ہے۔ سکھا سکھا تے تیکوں میݙے کنیں دے وال چٹے تھی ڳئن۔ توں او شخص ٻیٹھیں، توں نوی سکھیا۔ لیلے سکھ ڳئن، فقیریں کنے رچھ سکھ ڳئن، پاٹے سکھ ڳئن، ہر جے سکھ ڳئی ہے۔ میں تھک پیاں، توں نوی سکھیا۔ اور ݙنگا ایں کتے دے پچھ آلی کار۔ معاف آ وے میݙا اللہ، معاف آ۔ اچھا مستری صاحب، ٻی ہک ڳالھ میں سوچینداں، دانا بندہ ہیں۔ میݙا دفتر ہے مشورے ݙیوݨ دا۔ دانا بندہ ہیں، میں الیکشن لڑدا پیاں۔ ہݨ کڈھ جیڑھا ملال ہے اندروں۔ اگر اے سوشل میڈیا، ٹک ٹاک، یوٹیوب، فیس بک، واٹس ایپ، انسٹاگرام، اگر اے چیزاں نہ ہوندیاں، ٹھیک ہے، ویلے میں سوچینداں، یار، انہیں چھوہریں، اے کیا کم کرینا؟ عورتیں دا؟ ہاں، اے چھوہریں عورتاں کیا کم کرینا؟ اے ٻیا کیا کرینا؟ ہک ٻئے دا جوآں ݙیکھینا ٻیٹھیاں۔